الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اما بعد. من دوست عزیزاں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں شمع مبارک ماہ ہشتمی مجلس ہشتمی دیوان مبارک ماہ و مرچگی دیوان من دوستا مرچگی مجلسہ آئیے سرحال من لوٹا ابر بکنا کہ چی چیزاں مرد میں روچگیء پروشاں مردم روچگیء احکام ما زانتا مارا لازم زانگ لوٹیتے کہ چی چیزاں من روچگیء پروشاں تاکہ چیزاں چی من دیر ببا تاکہ من روچگیء اللہ سبحانہ وتعالی کرا قبول بھی اشان زانگ میں سارا واجب ہیں درستے مسلمان نے ہر چیز کے روچگے آئی سارا واجب ہیں یہ احکاماں بزانتے یہ چیزاں بزاں کہ چیاں آ چیز کے من روچگیء پروشاں تاکہ آ چیزاں چی دیر بھی یہ چیز میں نے دوستان اللہ سبحانہ وتعالی قرآن ذکر کو تگا پدا اشانی پورا تشریح و تفصیل نبی صلی اللہ علیہ وسلم و حدیثاں کو تا اللہ سبحانہ وتعالی قرآن فرمائنیتے فالآن باشروہن وابتغوا ما كتب اللہ لکم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل. اللہ سبحانہ وتعالی ادا سی مستری چیز ذکر کتا کہ مرد میں روچگیء پروشاں یکی ورگ آپ ورگ ہم بستری اس اینان ذکر اللہ سبحانہ وتعالی آیت تو کہو بے بن دوستاں یہ چیزاں ذکر کنے چونے اس شش چیزاں کہ مرد میں روچگیء پروشاں تھے. اولی چیز مستری کہ مرد میں روچگیء پروشی تھے ہم بستری ہیں. اگر رمضان حالتا مردمہ روچگی مردمہ وہ تھی جنینہ وہ ہم بستری بکا آئیے روچگی پروشی اور سکی مزنی گناہی اے زانے آئیے چھی پھر بیتے ہیں آئیے بدل پدا اولی حبر ہمشی آئیے ابزن یک سکی مزنی کبیریں گناہی کتا آکے ہم بستری کنتے روچگی حالتا رمضانہ آئیے روچگی پروشی اے روچے پدا بدل آئیے دارگی لوٹیتے ہیں پدا آئیے کفارہ پریں کفارہ چیئے اگر غلام یا آئیے ہستے ہیں آئیے گوڑا غلام آزاد کنی کیے ہمیں گناہ وجہ کبیر ہے کہ ہم بستری آئیے کتا روچگی حالتا رمضانہ اگر غلام آئیے نہیں غلام زر ہستے ہیں برو غلامی بیرتے ہیں غلام آزاد بکن اللہ نامہ وہ انہی نیستا تقریباً ہنگے وقتا غلام اچھی چیز نیستے یہ پیسر گئے وقتا بیتگا غلام نہیں گوڑا دومی چیز چیئے دو ماہ پھد مپھد روچک بھی 2 ماہ دویں ماہ پھد مپھد آئیے روچک بھی گئے اے دویں ماہن تو کا یک روچی بھی آئیے وستا جائز نہیں کہ دپچ بھی اگر ای دویں ماہن تو کا یر روچی دپچ بھی گوڑا آئیے پھدا نوکیا چی دارگ لوٹن تے دویں ماہ اگر کمزور مردمی بیمار روچگی داشت نکن دویں ماہ گوڑا آئیے 60 غریبہ ورگ دائی گئے 60 غریبہ ورگ بدنتے یہ کفاریں ہمیں گناہ مزنی کبیرہ کے کتگی رمضان ماہ ہم بستری کتگی روچگی حالتا یہ اولی چیز میں نے دوستاں گوڑا مردم میں روچگیء پروشی اور دومی چیز کے مردم میں روچگیء پروشی تے ورگی آپ ورگی بکا اگر ورگ بکنے اگر مردم یہ چیز کتا یا روچگیء پروشی ظاہرین چیزیں وہ شیش مدرو زانے اور سہیمی چیز کے مردم میں روچگیء پروشی تے ورگی نہیں لیکن ورگ بدلیں چیئے ہنچے مردم ہستا کہ بیمارا ورگ وارت نکنتے کمزوراں آئیں ہنچے انجیکشن دینتے ورگ بدل آئیں آئیے طاقت ماں بیتے آئیے رگان تو کا جننتے آئیے مانا سیلون مانیں طاقت وستا ورگ بدل ہمیں سچنا جننتے آئیے روچگی گوڑا پروشی وہ ہنچی سچن ہستے طاقت وستا نہ ورگ وستا نہ درد وستا ہے یہ درد سچن روچگی نہ پروشی اور نہ کہ شکریہ ہنچے مردم ہستے شکری بیماری رمضان روتے روچگی حالتے سچنے جننتے اسی روچگی نہ پروشیتے انہا ہمار سچن روچگی پروشیتے کہ ورگ بدل آئیں طاقت وستا آئیے جننتے ایون دوستہ سیمی چیزیں کہ مردوں میں روچگیء پروشی اور چارمی چیز کہ مردوں میں روچگیء پروشی حجامہ
حجامه ترز شما زانه حجامه یک علاج هی چون هي همین که مردم سراچی هون کشنته معروفه چیزه سرا ای علاج کننته سراچی یا که ادا گردن ای نمگا چی چو هونا ای کشنته هون چونسک با کشنته پیسرا چونسته کنته انی چی پمپ چیز هسته همشی سرا کشنته چه نبی صلی الله علیه و سلم حدیثات کا افطر الحاجم والمحجوم حجامه یگو اگر هون کشک ببا ای روچگی پروشی و همه دولا اگر مردم هون کشته اسپتالا شو هون کشی دگر دیگه وستا باز هون کشنته ای روچگی پروشی پا کمی هون کشگا روچگی نا پروشی هنچه مردم شکری هسته رون تست کننتی شکری ای کم هون زیرا یا که دیگه تستی وستا چو کم همی سیچنا گو انچو کم چی سیچنا تو که هون کشنته اشیا روچگی نا پروشیته ان اگر باز هون ای چی کشک بیت دگر مثلا دیگه وستا دیگه بیماری دیگه کمزوری مردم دیگه وستا گوڑا ای روچگی پروشیته پنچمی چیز که مردم روچگی پروشیته شانگ اگر مردم شانت پا قصد وتی لنکو کا مثلا وتی نوکاجا یا که هنچین چیزی بوچی نیته که من بشانا روچگی حالتا اگر وتی لاپا زور پکنته که من بشانا ای روچگی پروشیته اگر ای انچو شانگ اتک پا قصد ای ان همی دولا ود دلی خرابی چانتی ای روچگی نپروشیته چه نبی صلی الله علیه و سلم حدیثات کا من ذرعه القیء فلیس علیه قضاء ومن استقاء فلیقضی نبی صلی الله علیه و سلم فرمانی گفته اگر مردم شانت پا قصد ان هنچو دلی خراب بید شانگی ات شانتی گفته ای روچک برابر ای روچگی نپروشتا گفته لیکن ہما مردم که پا قصد وط شانیتے وتی لنکو کا نوکا جانتے یا کہ ہنچی چیزی بوچی نیتے یا کہ وتی لاپا زور پکن گوڑا ای روچگی پروشی و ششمی چیز که مردم روچگی پروشیتے ہیں جنین آدم اگر روچگی ای بیماری اتکن جنینی یا کہ اچلک بیت ای روچگی لا پورا چلک بیت ای روچگی پروشی جنین آدم روچگی حالتا ای بیماری جنین اتکن ای روچگی پروشی اگر ہمیں ڈولا روچگی اچلک بیت ای روچگی پروشیتے ای من دوستان ششین چیزاں کہ مردم شش چیزاں کہ مردم روچگی پروشا بھلے بیزان ای چیز کے مردم روچگی پروشنتے ایشان شرط ہستے ای شرط موجود ببنی ای روچگی پروشیتے اگر ای شرط موجود نہ ای روچگی نہ پروشی مگر جنین بیماری اور چلگی بل آدھے پنچینا شرط ہستے یا شرط ہمیشہ ای مردم ای پنچین چیزاں چی یا چیزیں بکن پا عالمی حالتا عالمی جاہلی نہیں ازاں کے ای منی چیزاں ای منی روچگی پروشیتے پدا بیرو ایا کھاں اگر جاہلی کڑا ای روچگی نہ پروشی میں مثالی دیں صحبہ بھجور نماز مردمہ اتی گڑی اتی ٹیمبا کو کہ میں پاد کہیں سہرہ بانگا پیسر چیزیں وران نا ای آپ ہی چیزیں وران پادت ای اگو زنا پاجر دنگ در نیت کا بانگ نہ بیتا چیزیں وارتے آپ ہوا چارتی درنا او پاجر درد کا بانگ و بیتا ای روچگی برابر ہیں چیا ای چیز کو جاہلی حالتا عالم نہ کہ پاجر بیتا ای روچگی نہ پروشیتے و دومی شرط ہمیشہ کہ یاد بھی اگر مردم بے حالیں چیزیں وارتے آپ وارتے ورا کی چیزیں وارتے ای روچگی برابر ہے چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیثہ اتکا گوشتے مردم کے بے حال بیت آپ وا اگر چیزیں وارتے ای روچگی پورا ہیں ای روچگی برابر ہیں گوشتے یہ روزی کے بزن اللہ سبحانہ وتعالی یہ داتا چی بے حال ہے ای پقص دی چیز نکتگا و سیمی شرط منی دوستا کہ مردم ای چیز موجود بھی نہیں روچگی پروشیتے ہیں اگر روچگی امی چیزاں چی کہ مردم روچگی پروشاں یہ چیزیں بکن کہ مردم ای چیزاں بکن وہ تی اختیارا آپ بوا اگر ورق بوارتے ہیں پا وہ تی اختیارا پا زور اننا دگران داتا مثالی مش مردیں مردم روچگی اچانک سر تر گے بے ہوش بیت کپت مردم اتکن دیم شوشتے پاد کتے نوکی چمی ہوتی پچ کتا ہمشی یا کہ چو آپ دپادا آپ ہی وارتا ای ہوتی اختیار نہ چیئے بے ہوش آنا آپ ہی دپادا تا آپ ہی وارتا ای روچگی نبروشی چیئے ای وطی اختیارا نہ وارتا گا آپ دگری داتا مردم کے وطی اختیارا نہیں ای روچگی نبروشی ہنچو یا مردمی مثال روچگی یکی کہ توپنگی سرائی دارت تے کہ آپاں بور یا کہ ورگاں بور اگر انہ مترکوشا اگر وارتن تے ای روچگی نپروشیتے چیا ای وتی اختیارا نہ آپ زور ای چیز داتا گنتے ای صحیح شرط موجود بھی بنتے
نی گڑا آئی روچگی پروشی کہ عالم بھی بیتے جاہل میں بھی. دومی شرط ہمشے کہ یاد بھی بے حال میں بھی. سیمی شرط ہمشے کہ آیا ای چیزاں پوتی اختیار بکنتے پا زور کنگ میں بھی آئی گما. اے من دوستا ما احکام تجمستا پیش کتا چی چیزیں کہ مردم روچگی پروشنتے ما آئی شرط ذکر کتا اور باندہ پدا ہمیں ٹھیبا میں شما ملاقات بیتے انشاءاللہ. اے مبارک ماہ میں انتظار بکنے شما اللہ میارے. وصلى الله وسلم وبارك على نبينا محمد. يا رمضان الخير مشرقة أيامك الغر